بيتها واتو سومنا ما خنا سينا سومنا رتي ربنا خازيتين ياسيني في فرو فرودة كندر وين راردني أما فرودة كزين تكو مشيو منا هدو بريدي هنقم تكن مشيو سيناني نقافتين مشيو لفا خمو بارين بيا لفا سيناني أما هو قاعنا شيخا يا من شيخني عبد الله مشيطان أمو جني نمو إنسي إنسا رفتن جرب رادفني إيش ندمك نام سدي هاي أراس كذا نكاني هاي ما نفس سنتي جيجا قافدين بيتا خدرا أتي خدرا ما نفس سنتي قافي أمانتي سلاماتين قافت شوفا دي كوني فيرو رانجيو أتيو فيلم يارة تكان دلوقو فده داري تراو جينجرا أنا بارجي إذا فيلم يارة دلوقو فده أما كا بها أبدنا بهي يعني فيرو نادي زام باو غابي يام كده نادي زام بهي باو أكاسي شيني إتكاري فيرو باو آيا بودر نادي يشي بكاشي خنيم با ماريم با تا دارانيم باجي دارا بتا أكاسي دارا دوغي بي أما تيا سيني أتو مالين با أنس كوكانيم با كوكا بتا كابي نانغو أكاسي كوكا إيكا تشغوتاني كوكا أكاسي دوغي كوكا بي أمبون دي ديساين نانا كيني ديساين نانا كي بون دي دي أكاسي تيا بي أكاسي تينا ربو دا گنتن وان دا كجي دي أنكم ما كسير تاج أي كسوان تاو كف مالي جنا أول زين كيسه واسوك جول لالن قال تومين أنجي بقى كرا كنجر فته